السلام عليكم، أزول فلاون، أهلا وسهلا ومرحبا بكم في قناتكم الرياضية والإخبارية جياسكا أخبار، وكذلك القناة الأولى جياسكا أخبار تيفي. رانا نقلنا لكم الأخبار في كلتا القناتين إن شاء الله، نتمنوا أنكم تدعمونا في كلتا القناتين. اليوم راح نشاركوا معكم موعد وتوقيت مباراة شبيبة القبائل ونجم مقرة، وكذلك رايحين نحكيو على القنوات الناقلة، هل سيكون المباراة منقولة عبر البث التلفزيوني أم لا؟ كل هذا ستعرفونه بعد هذا الفيديو، فقط نريد منكم الدعم. نضرب لكم موعدا بإذن الله أمسية الغد إن شاء الله بمناسبة لقاء القمة بين شبيبة القبائل ونجم مقرة لحساب الجولة 29 من الرابطة المحترفة الأولى موبيليس. طبعا يعني رايحين يلعبوا غدوة إن شاء الله يوم الاثنين الساعة أو التوقيت 5:15 مساء، يعني تقدر تقول كل المباريات داروهم على 5:15 نفس التوقيت مساء أو عصرا كما يقال. الملعب راح يكون 1 نوفمبر بتيزي وزو، يعني راح نلعبوا ان شاء الله هذه المباراة داخل الديار بتيزي وزو، اللي نتمناو ان شاء الله انه يكون جمهور غفير لشبيبة القبائل من داخل تيزي وزو كي يقف وقفة رجل واحد مع شبيبة القبائل ويدعموا ان شاء الله الشبيبة. نتمناو حظ موفق للكناري، وكذلك انتم انصار شبيبة القبائل لا تبخلوا علينا بالضغط على زر الاعجاب، j'aime، like والاشتراك في القناة، وخليونا الاراء تاعكم والتوقعات تاعكم تاع النتيجة في التعليقات. رانا نقراو كامل التعليقات ان شاء الله ونشوفوا التوقعات نتاعكم وحسب يعني الخبرة تاعكم والناس اللي تعرف كرة القدم، هل سيفوز شبيبة القبائل بإذن الله ويكسب النقاط الثلاثة وينتهي شبح السقوط كليا؟ والحمد لله يا ربي. خليونا الآراء تاعكم فقط في التعليقات، والسلام عليكم.